وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، آج سورہ نازعات آیت نمبر 26 پارہ 30 آئیں سٹارٹ کر لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اانتم اشد خلقا ام السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى طام طا کو میم کے ساتھ، میم کے اوپر شدہ ہے اس لیے طامۃ الکبریٰ یوم یتذکر الانسان ما سعى وبرزت الجحیم لمن یرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف، من یہاں اظہار ہے، من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيم أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها۔ آج کا سبق یہاں اختتام ہوا چاہتا ہے۔ نیکسٹ سورہ نبا سے انشاءاللہ سٹارٹ کر لیں گے، سپارہ بھی مکمل ہونے والا ہے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔